بنا رب پاک نا امو انینا پینان کہ وہ ارتما جہان تا خالق مالک و رازق کی درود پاک نبی دو جہان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ رحمت للعالمین نبی آخر الزمان کنا ایمان کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پدچو نبی ازبفک نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری کو نبی شرفدارک براوینا اگچین وقت پاسٹ یوٹنا ماہنونا مہماندار نثار احمد محمد شہید ما خدمت حاضر اور کل سلام عرض کی امید رب پاک اننا کہ شرفدارک اراڑی مرے رے خوش و خوشحال مرے رے خوشی تا جمارتا سیخاٹی مرے رے رب تعالیٰ دام دعا ہے کہ اے انینا اللہ اے بلا اللہ اراڑی کسس پریشان ہے کسس بیمارے کسس محتاج ہے کسس ویل اصل کونے یا کسس پریشان ہے تو اے انینا اللہ تینا نبی نصد کیٹی تینا بیب نصد کیٹی اونا پریشانی اونا بیماری اونا محتاجی اور اونا امو ویل اوڑان مر کر آمین اور عالم اسلام ارتما جہان تا خوشیت نصیب کر آمین شرفدارک اندنن خنینا کہ پگہ خیرنا کرے اجے اور اوڑان دعوی کرے پد کرے عید قربان بنی گٹی تو اسی باز بلو دیس اج کرے اسلام نا پنچ بنیادی ستون تیان پنچ بنیادی رکنا تیان کرے اسی باز بلو رکنا سی شرفدارک اگر عید قربانہ نظر شاغین ہے تو عید قربان اللہ پاک نکن نن کرے اسی باز بلو نن کی نعمت سی اندون اگر نن روچا کا نظر شاغین ہے تو روچان کرے ارا کی سید نن روچا تورے نے تو اوڑم پد اللہ پاک کرے ننی اسی کی چینو دیس اسی عید الفطر نہ صورت ہے اسی توفہ اسی زیبا و تہوار اسی تکننی عیدنا بنیادی مقصد منا دے شرفدارہ کہ اراڑ انسان تا استاد مونو استاد تیٹی بوزا کو ناراضگی عداوت تے تو کوشش انا کین کہ عیدنا دے اللہ پاک جوڑ کرینے کن استاد صفا کین خوش مرین اراڑ کسز ناراض اسٹیلوں خوش مرین انو شرفدارہ کرے اراتو ام پد کرا تم عید قربان مرے کہ اراد عید زوحان ام پانے اسی باز بلو فلسفہ از دا عیدنا پدٹ کرے شاملیں ارا کے سنت ابراہیمی یا نا یاد تازہ کے شرفدارک اراتم کرے عید قربانہ نہ نیتے کہ نہ تو لازمی تسی قربانی پورا ملک ٹی پورا دنیا ٹی مرے ساکار ہے تو ار بندہ نہ کوشش نہ کہ نہ قربانی کین اور کرے دا فریضہ دا رکن کرے نہ ادا کین تو شرفدارک وقت نہ ضائع کپن تو کنے پیری ٹی والا اولاد مسونی جوانی ٹی متو والا پیری نہ اولاد والا اسٹ سے دوست باز مرے کک باز پیارا مرے کک تو والا حکم تستے پیان تس پیارا ہے نمودی تو حضرت اسماعیل علیہ نبینا علیہ الصلوۃ والسلام عرفے تنتن دھرے تھے ربنا حکم نہ مطابق تو واللہ بعض بلو قصہ سے اگر داد مکمل تفصیل مختصر کہتے کہ شیطان لغزش شاغا انا حضرت اسماعیل علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نے لما کہا کہ مارنا ذبح کہ بھائی ہمار ذبح کے تو جواب تستدا او کنے محروم مس شیطان واللہ بس حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام اولاد مرزبہ کیسا او باز پیارا مرے کو نہ قربانی مفق او دن سے ذبح کرنے گس تو او کنے مایوس مس یعنی نا امید مسک شیطان واللہ انا اسماعیل علیہ نبینا علیہ الصلوۃ والسلام او دے پارے بھائی نا باون نے ذبح کے گا دنیا کے ندا جاگا سدننگی نہ بلکہ ذبح کیک نہیں خیال کے اس باوا غنتے نا دیکھ ذبح کیک نہیں تو او گنے حضرت اسماعیل علیہ نبینا علیہ الصلوۃ والسلام جواب تستے او کنے محروم مسک مطلب دادے کہ شیطان ارے ار جاگا انسان نا وسوسہ یعنی او کوشش کے کہ مسلمان ارا مومن مرے عبادت ہم پد مرے ربنا را حکم اوڑن پد مرے انس کنا تابع مرے اگر انسان شیطان نہ تابع مس تو کیا منہ دے اور تو نوار مرے بالکل انت سکے او نہ اطاعت کرے نہ او نہ ایتل کنی اگر سنت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نے سنت ادا کے تو کیا منہ دے حضور علیہ الصلوۃ والسلام نے سفٹ مروئے کہ دامو کی قربانی کرے سبحان اللہ سبحان قربانی نہ کرے اللہ پاک کرے فضیلت استخان انت ہے کہ اللہ پاک پائے کہ قربانی کا بنتے اللہ پاک نہ حکم تو مفتی صاحب نومین دام عرفے ہوا کہ اراتم قربانی نہ ایت مارے کک تو یقیناً دادے کہ نن امو سادار تے امو ایوان تے مورے نہ کہ آیا میل سے یا کرے ایٹ سے یا اچ سے یا خراس سے تو قربانی کن کرے انت شرط لازمی ہے آیا کرے او جانور او ٹگڑاس اگر خدا نخواست نقص وغیرہ سے مرک آیا اونم قربانی مرک کہ شریعت دا بارہ وٹن پائے کک نقصان آلہ والے کرے اوالا ٹیت کرے اور دا کے ارا ٹیم قربانی مرے کی قربانی یعنی 10 ذی الحجہ 11 ذی الحجہ 12 نا مغربہ مست یعنی شام نا آزانا مست ارا قربانی کرے او نا مرے او کمپت 13 ذی الحجہ اوز دے کرے اوز دے اونا قربانی مفق اور دام پارے کہ افضل ارا ٹیم قربانی وقت اراز دے
تو افضل دے ارا اعلیٰ دے ارا ثواب نہ زیادہ دے او 10 ذی الحجہ یعنی عید نمازن واپس بریرا تو قربانی تی ذبح کیرا تو امو ٹیم افضل و اعلیٰ امو ٹیم صرف امو ٹیم اگر پگا کی کریر تی ٹھیک ہے مریک ثواب تی مرے زیادہ مگر ارا پہلا دینا نسبتٹ اونا نسبتٹ کم میں اور مسٹمی کا دے اگر کریر تی مرے قربانی مگر انت پہلا دے نسبت کم میں رٹنگ کم میں تو دا اگر نقصان پاس دنکن مرغ مرگ تا جانور تی مرغ اگر پیدائشی متو تا او جانور نہ قربانی مرگ اگر کاٹ کریر تا یعنی جڑن کشار تا فل انہ جڑن کشار تا تو او ٹیم روئیے تا کہ 10 ذی الحجہ نا ٹیما او نہ جاگا ارا کرے کہ الوئی کشانو مرغی تی کشانو او جاگا ٹھپ ریف اگر ٹھیک ٹھپ افک تو او نہ قربانی مرک اگر ٹھپ پہ او نہ قربانی مفک اور خفنا والا ارا کی پیدائشی خف مفک جانور تھی او نہ قربانی بالکل مفک اچھا اولا پیدائشی اگر ارا دے مرغ مف پیدائشی او نہ مرک ارا نہ پیدائشی خف مفس او نہ قربانی مفک بالکل کرے شرف دار انت کہ عالم اسلام اٹھی کرے انشاءاللہ کرے اتوار نہ دیا گئے عید خیرنا کل قربانی کی رتو دائی تک کرے نن کی باز لازمی تو شرف دارک نن تون کرے محمد حسین صاحب تویلو کے تو اسی گچینو ناز شریف سوڑن بنین تو محمد حسین صاحب